reerkii sama maamuli karo hadana wuxuu leeyahay dan caaman ka hadlayaa deena marka qol intuu isku xidho ayuu baraha bulshada soo dhigayaa wax ummada ma aragtaan ee madaxa isku dhifto ummada kala geeya gaaba nabiga la weydiyo lagu yiri sidee amaanada loo dayacay bal noo sheeg wuxuu qof aan talada u qalmaynin marka taladii ummada loo dhiibay buu rasuulku yiri عبدالله بن عمر بن الخطاب سوغو نبي قوانين يا الله الله يوحو كويري ورهب لوك لها النغن بويد هب لوك لها النغن محايا لي هبين كيبو قيام كتوكني جري دانا اسكت دافا اسكت دايا برسول كوي مركا برسول كوي يدعو ديكي انا انتا دا دان بيقابا كدعي المنع علوش وقلي كحيقا بدا الزمان وحاكم ده خير كو ويران دونا شركنا وبدن دونا ragu way yaraanayaan haweenkuna way badanayaan cilmigu uu yaraan doonaa jahliguna uu badan doonaa bu rasuulku waxa soo dhan waa xadiis weeyaan cilmiga ayaa yaraan doonaa cilmi haddaad maqashid waa cilmiga ilaahay xaggiisa inooga yimiday ee qur-aanka iyo xadiiska jahliga ayaa badan buu nabigu yidhi calayhi salaatu wasalaamo dadka diintooda aanan garanaynin ee cilmiga ilaahay u soo dejiyey aanan garanaynin ayaa ka badan doona kuwa diintooda yaqaana buu rasuulku leeyahay dhimashada ayaa badan doonta buu rasuulku yihi dhimashada dadku iska dhimanayaan un maala yacni bay u dhimanayaan waxay u dhimanayaanna garan maayaan من علامات آخر الزمان وحا كمدة للقرير كابدا للقرير من علامات آخر الزمان وحا كمدة وما أنت أيا بنا نظر للا إيمان دونا برسول كوري والله قرصن بما يهوى الله وحرقون دونا من علامات آخر الزمان وحا كمدة إذا ضيعت الأمانة فانتظر الساعة أبو نبي يقول هذه أمانة لا تضيعه ساعة أنسوك وحل سوك وابا ساعة قيامة فقال النبي قال له يديو اللي قيري سيدي أمانة لا تضيعه يا بل نوشيك وعير قف أن تلد أقل مينين مركة تلد أمد اللي قيري بابو رسول كوي وفرير كي سأتلين كرينين oo qoyskiisa aan maamuli karayn markuu isku soo sharaxo talo ummadeed baan qabanayaa deenna dadka dad u liitana intay doortaan ay markaa talada isaga u dhiibtaan wa calaamaatu saaca weeyaan min calaamaati aakhir azamaan waxaa ka mid a buu rasuulku yidhi dadkii miyiga ku dhashay intay magaalo soo galaan deenna aqallada ay ku tartamaan dhismaha iyo fooqaqa ay ku tartamaan من علامات آخر الزمان وحا كمدة كي نولاشا كدع سنة ودنت عام كان كهلا يا انتو إلى هذا براها بلشة هذا الله سوف يستول لك يستو السقيبة نولاشا كدع سنة وقال لي أبو ري قرن مايو وحلو أبو رينا قرن مايو غير في سمان ما مولي كرو هذا نوحو لي دن عام كان كهلا يا دينا مركا قل انتو اسكو حلو ayuu baraha bulshada soo dhigayaa wax ummadda ma aragtaan ee madaxa iskugu dhifto ummadda kala geeya dad badan oo dhegaystana uu yeelanayaa dee inta badan baa soomaalidu zamankan eba ninku ka waalan yahayba aada loo dhegaystaayo si fiican warkiisa loo qaataa dadka fayuu lamaba dhegaystaba min calaamaati saaca waxaa ka mid ah dadkii adduunkan dusheeda ilaahay raalliga uu kaga noqday in loo arka inay ahaayeen dib u socod dib u socod kan asxaabtii rasuulka iyo salafu haadihi lumma intay dad gadaal ka yimaadaan dad xataa tahaarada aanan garanaynin waxa loo abuurtay kii abuurtayna aanan garanaynin ay yidhaahdaan xilligaad ka sheekaynaysaane waa xilliga dameeraha iyo fardaha iyo baqasha la isticmaalaye caalamka aan joogna waa caalam technologiya waa min calaamaati saaca nebiga sheegay calayhi salaatu wasalaam
xilliga baad joogtaa marka aad ku soo hagaagtay xilli waxaan ku soo hagaagnay biruhu ay qiimo yeesheen laakiin bini aadanku uu sii qiimo dhacayo xilli waxaad ku soo hagaagtay dadku masaajidda ay ka yaacayaan oo bannaanada iyo suuqyada ay u yaacayaan xilli waxaad ku soo hagaagtay qofka diintiisa qabsada la leeyahay waa mutatarif waa xag jir xilli waxaad ku soo hagaagtay boqol qof haddaad saaka la kulanto sagaashan iyo sagaal ay xumaan ay kugu yeedhayaan ama qowlkooda ha kugu bandhigaan ama ficilkooda ha kugu bandhigaan ama socodkooda ha kugu bandhigaan wax ilaahay ku xasuusiyey bay arki maysid waxa adduunku xasuusiyey adduunyada kuusii jiida mooyaane adigoo dhallinyaro ah ayaad xilligaa ku soo dhex dhacday boqol sano ka hor qarni ka hor ama konton sano ka hor iska dha dhulkeennan noloshu waxay iska ahayd cala alfitra wax run sheegaya wax been sheegaya uu yaraa wax ballanta ka baxaya uu yaraa qof xumaan samaynaya sidoo lagu arka way adkayd dhiig muslima inuu xaqdarro ku daato wax adag ba loo arkaayey gabadh bannaanka wareegtana kaba sii daran ba lamaba oqoonba gabdhuhu hadday ragga ka soo horbaxaan halkay markaa socotay fadhiisanaysa ilaa ninka uu dhaafayo xilligaad ku soo hagaagtay waxa weeyaan waa xilli gabadhihii inta badan xishoodkii uu ku yaraaday wiilashiina ay ka sii daran yihiin oo ka sii liitaan maxaa markaa inala gudboon ila ilaahay baa ina abuurtay ilaahay cibaaduu inoo abuurtay ilaahay diin buu inoo soo dejiyey markaasaa ilaahay inoo digo wuxuu ina leeyahay walaa tamuutunna ilaa wa antum muslimuun ha soo dhimanina haddaad dhimanaysaanna waxaad soo dhimataan inankuu hoggaansamay oo allihii ina abuuray u hoggaansamay soo dhinta baa ilaahay ina leeyahay ilaahay baa ku leh ha dhiman dhimashada adigu iskuma haysid malagu inuusan kuu iman weeyaan ilaa adoo xadhigga alla haysta mooyaane ama dhallinyar ahow ama qof weyn ahow ama haweenay ahow ama maragtaana wiil ahow ama maalqabeen ahow ama miskiin ahow ama madax ahow ama maragtaana mija ahow waxaa la rabaa istiqaama cala addiin maadaama lixdan sano toddobaatan sano adduunka dusheeda ilaahay cimri uu ku soo siiyey sidaad adduunyada dusheeda aad ilaahay u caabudaysana shareecaddu ay kuu qeexday kuu tilmaamtay waxaa laga rabaa diintaada inaad ku qabsatid gows dambeedka taraktu fiikum amrayni maa in tamasaktum bihimaa lan tadilluu bacdii abadaa laba shay baan dhexdiinna kaga tegay buu nebigu uhi calayhi salaatu wasalaam haddaad labadaa aniga dabaday aad qabsataana lumi maysaan buu rasuulku yidhi waa kitaabka ilaahay iyo sunnada nebiga calayhi salaatu wasalaam qaaribuu wasadiduu waaclamuu annahu lan yanjuu axadukum bicamalihi qiila walaa anta yaa rasuul allah qaala walaa ana ilaa an yataqamadaniy allahu biraxmatin minhu baa nebigu uhi calayhi salaatu wasalaam qaaribuu camalkiina xidhiidhiya buu nebigu leeyahy ha kala joojin salaadda lama kala joojiyo soonka lama kala joojiyo khayr haddaad bilowda waa la xidhiidhiyaayo lama kala joojiyo waxaa loo baahan yahay dawaam camalka wanaagsan ee diiniga ad inta ilaahay uu kaaga furayba inaad joogtiisoo daa'imta ayaa laga rabaa maaha marna tuko marna ka tag maaha marna xijaabo marna iska dhig maaha marna ilaahay ka cabso marna ilaahay caasi maaha marna diin ku dhaqan marna caqligaaga ku soco maaha waxaa la doonayaa qaaribuu baa nebigu uhi camalkiina xidhiidhiya ha kala goynina camalkiina joogtee salaada joogtee xijaabka joogtee ku dhaqanka shareecadda islaamka joogtee diinta barashadeeda joogtee wanaaggaad ka shaqaynaysa joogtee ha kala goyn wasadiduu toosiya buu nebigu uhi camalkaad qabanaysaan si cibaado uu u noqdo sunnadii nebigeenna ku toosiya calayhi salaatu wasalaam
أن عمل كسته أو ديني حتى سنة النبي محمد لو وافجن عمل كسته عبادة يدين نقن ما يبادل بنقن يا ضلال بنقن يا وعلموا بنبي الراعي هذا وحده قاتان إنه هذا نمتينه وسن عمل كيس كون نبت جلينن مركاب النبي قال لقولي الكل أديك نقطنا مركاب النبي قال الكل أنيك نقطنا بنبي قل ها إلهي نحريستيس إن كبت بعد موياني اسم له بنبي قل عمل كعات كون نبت جليسا أحب الأعمال إلى الله أدومها وإن قل عمل لقبتها النبي قل إلهي وحى وجعل يهي عملك اللي تشوكت يلا الدائم ولو عمل قاسي هبا يراده يا عبد الله لا تكن مثل فلان فإنه كان يقوم الليل فترك قيام الليل برسولك عبد الله بن عمر بن الخطاب سوق النبي قوانين يا الله الله يوحو كيري ورهب لوك لحن نغن بويد هب لوك لحن نغن محايا لي هبين كيف قيام كتوكن جري دانا اسكد عفو اسكد ايه برسولك وكدق يا نبي مركا ان مرنا خيرك الله سمي مرنا لغا تغو مرنا قركا لو دقاقا مرنا قركا لو دقاقا لما دونايو وين هذا هاتا حق استقامدا كتوسنانت دينت اسلام كاد كتوسنت هي وحا لغا ربا ان نقوتو كل جبل الراسخ بور دلك لغو قتبيي دبيلي ما دقاجيسو روكو ما دقاجيو دوفانكو ما دقاجيو ابارتو ما دقاجيسو اولادو ما دقاجيسو بور تو بور وإلى الجبال كيف نصبت أفرت آيات إلهي وإنه شيغي سورة الغاشية أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر أفلا ينظرون مييسا إيغين بإلهي لك عبر قادنين سدى حشا أنو أبورني بإلهي لقيلة قيل ما حلو سوق هذانا يا وحلو سوق هذانا يا حقه جنسية هلدن أما أوردن وأنت سو كيلو يا أيا المير أنتو حريق قبته كحين دنا أوفريسين دنا رركو ساري دنا ألابتو بحنا بكررن دنا أوكعني دنا أوكحيني دنا لغوه كحرني دنا بقى حيو دول فريسيني ما ديديو سدنافكا جيلو ادق امركا كوغه غانسمه با الهي كوليه ان ادنو ما ادق كودي دن الهي كو ابوره قروخده كو سيي ان ادو هو غانسناتو امركي سقادتو الا اور كان كامي تال وينيد او كاي تال وين يح هشي با نريكتيدا لغو سيدين ماركي غولتا ايا نريكتيدا كاسو قبان دهنا غرف كان تو قادتا عانها علمها غوغه مالي ايدا علمهيغينا وادو ديدا عانيه واد كا قبتاي لولا هدي المهي قماشة ونتشوغن ما قلتين سي قلتو وعانها يؤسو دوادان ايا نريكتي كسي ديسي نريكتي دي مركي عرقتابي قلتي عانيه صودا دعيسي لأن مركابا نفكي دي بنتو دقو قباتي واد المهاجي ايا عانها وقام ماشود المهاجي باد سين ايسا ايا كو سخري كلا تاي مركا ورأي اي نو سخري سيدا نفكا الى امر الله كسو عدايا اديك الهي با كو سخري ايساقا أمر تسخير بكو سعداء الله بكو سخير أدقو كو دليجي سيدا نعرف كان أدقو كو هقان سمين كو دليجي نيبا إلهي كليهي اللهي كو قرحية كو أبوري قرح ذاك أدقنا كو أبوري محاكو دي دنين هاد إلهي أدقونا أدو هقان سناتو ضادع وإلى السماء كيف رفعت سمد الله شاكي حدنا سيدا الله كوري إلى سمد ما إيقان أبا اللي سمد وين نجا سر رئيسا هذا كنا سر رئي قف سر رئي ما قو هن كيسو سر رئيو بس هو كان كيف فكرين سمد محل لي نوجو شيء جاي ولا ده سمد مية ايجا نسلا نو كوري اللي سمد عرش جلاه بقى سر رئيا سمد شنن دي بقى سر رئيسا سمد نحريس جلاه بقى سو دكتا سمد ما ركتاني عالم كي كوريو نبى نجا سر رئي عالم العلوم سمد وحان وحاج جوجن أنبياء دي ودم بجوجت النبي دي أرواح دي أنبياء دي أرواح دي شهادة ودم بس سمد جوجتا ذاتي وان وناكسنا الروح ده كرب الله قاضي حدل كاي الله كأي مرجع دول كوحي الله وترابي دول كهكو حنان بايلهي كليه لذلك علمك مادة
جامعاتها تكون دقتان ودم علم قسم هذا كمشي كي علم قبل كم بكور ما هندسة تقول كي كور رنتا بختار ما تقول كي كور رنتا وح أقول مادية أو بن أدون كتعلق أو نقول كم نعرفته علم كلي قسم هذا كور ما وقران كي حديث النبي جينا عليه الصلاة والسلام برقصة السماء دو أي بورها وقصر رئيسه أو أي بدأ وقصر رئيسه أو نقول كوقصر رئيسه أو بني آدم كوقصر رئيسه أو جنك أيوقصر رئيسه أو درت أيوقصر رئيسه وحيوانك أيها الرئيس هذا يقول وحان نقطة أيها المسلم وفهن كيسو سر رأي النقاء مال سر كفكر مال سر الدوية هدين نقطة داداشدنا مال سر واد قاري كرتا عبادة هدين نقطة مال سر واد كقاري كرتا وقون هدين داداشة مال سر واد كقاري كرتا ضدنما هدين نقطة مال سر واد كقاري كرتا لكن هذا يقول لك اسكو سعلينا كور اسكو قاد سمد ما حكوا يلا وحلي وحق روح بدر ربع سمد كوا يلا ضرورتي بكو تلا فتكي بكو يلا حدقيه بكو يلا ضيحي بكو يلا عدعدي بكو تلا ضبيش حق سركتي ماذا ملايكة حق سرين نجح حقتا نحرستي لا بحق سرك زود دكتا سد السمد وح قرح سنة لن أي قوة هريري سيهين هذا قلنا وحادي على تصفات يا قرقر هذا بدن لبني آدم ويله ويمنعه صفاتك قرحينيا حق قف قرحية أخلاق ده ونكسن بكو قرحين قف أخلاق ونكسن نقو رنتوا يكو قرحين قف رشة يكو نقو أسر كوكو قرحين قبر أسر النقو بلن حدو قفكو إلاليو بلن بوحي النقو وما دودن باش أعلان ويكو قرحين وقف قاسي بلن بولي هاي بالأوران أمانة دو قفكو قرحساي أمانة يلو عدالة دو قفكو قرحساي عدالة يلو نحريس قف جوا قر حسين نحريس يلو إحسان قف جوا قر حياي إحسان يلو صفات كون وانا أحسن كل صفو صدق سمادو إلى هاي وح قر حسن وقو قر حياي وفي رسالين كا قال كنا فدنا دوشي ولا قر حياي كيف بيجي صدق سوك اللي بين آدم كنا وحدتك أت كل سو جيدنا يصير ما هالجر كاجا ما هالدبلوم كاجا ما هالقبيل كهادم بيا ما هل عقت أكونت كوكو جرتا ما هقول كي يبيرها الله دهاي بني آدم كواحد كسو جيدة تايا كوكور حين يا وأخلاق ده ونكسن ويان أخلاق ونكسن نقف كدين باو هايسا دين قف دين لأم بأخلاق ونكسن أقول قف بلا دين أخلاق ما لا بكر دكان تقف هاس وما دورنا وين عدا وإلى الجبال كيف نصبت هل كان نصعد وهل كبورها وهذا ركتين بإلى هاي لسان دول كوكو كتبيني ماذا قاعد بورت؟ سيدا بورت أسهل كذا الله دعى أيسن وقعد قاقينين. دلني يا روي أنت ديرتهين أمرك إلهي نكون كنت أصناد وهذا قاقينا. دابا إلكست أدون كدوش هذا حتى ما ضيعنا كقاعدين. ورقد هنقول بعلم دير هذا ورقد حق أمرك دابا إيش كت ما دنا جدار كأكل لكتو. حق أمرك دابا إلك كت ما دنا حق الله يقول لك هنقول وين النقطة بور بورتو وبور هذي أدونك اسم بدلنا بورتو اسم بديشو هذي ودك اللقى قحنا بورتو اسم بديشو هذي أبارد على بورتو وبور تهدي هذي دبيلي ما دام بورتو وبور تهدي هذو دوفان دع بورتو وبور تهدي وين النقطة حاجة استقامة دا كوكو منانت الدين تإسلام قاعد كوكو من تهي أمرك إلهي عز وجل قاعد كوتو سنت تهي السنة النبي محمد عليه الصلاة والسلام قاعد كوتو سنت تهي وين النقطة بور أو كلا وين النقطة بور عند قاعدين هل كذا كذا قاعدين؟ قال لي بعدين عيال لجوجو أركن من علامات آخر الزمان زمن كان أنجوج من علامات كي سواها كمدة وكن النبي قال إنه إن لها بادر وبالأعمال عملك صالح أبو النبي يقول أودك دقة أبو النبي يقول عليه الصلاة والسلام عملك هو ناكسن أودك دقة أبو رسول يقول عليه الصلاة والسلام فتن باص وسعته فتن سده هبينك ساعد بساعد يسكسي دم بيس مقدقو وأسيك المقد بدن تهي أي الزمن بالزمن ككدم بيا فتن تأي الزيادة دون تبو النبي قولي فتن محل إلى ذا ووحي هدفك إلى هاي كو أبو رتي أودن كاك حينا يا كمشغولين يا كوعين يا أودن وافد ندويا
بادروا بالأعمال. عمل كودك دق أبو إن ليه النبي جنوا عليه صلاة وسلام. صلاة دودك دق، إيمان كودك دق، صوم كودك دق، دين تبر شديد كودك دق، دين تقول بقى كيد كودك دق، دين تددال كيد كودك دق. محاس صوص عدا في تنبا صوص عتبه النبي محمد كيولي. وروح صوص عدو النبي بنوش يا جاي. مرقاب النبي جود عليه صلاة وسلام. في تنت إيمان يسبه النبي وش يا جن نوعين نقول يسوى نوعين. قفكو وحوا بريسن بويري سقو إيمان له ومؤمنا وحوا قلبيسن بو نبقل سقو قالوا بي قالوا فرس ساكا وحا لغو أركي مساجد كان ساكا وحا لغو أركي عمل دتك مؤمنين تو أي قبطان ساكا وحا لغو أركي مالو ونكسن با لغو أركي قلبتنا وحا لغو أركي عمل كدتك أي كوب قالوا با لغو أركي سقو نحفديا وحو قلبيسن بوري سقو إيمان قبا وحونا وابريسن سقو قالوا بيبو رسولك رقفك يبيع دينه بعرض من الدنيا الدين تي سيد النبي وحو دافسن دونا يكوب بدلن دونا بو نبو دافر الدنيا كرسي بو دافسن وقبيل بو دافسن وشهاد بو دافسن والعق بو دافسن وقبيالات بو دين تي سيد النبي قفك دافسن وعلامات الزمان كان جونا وحو نبي وشاقي كوني أفر بغل أصنا كهر وحي نبي محمد وشاقي إنك ما تكون حجرني وقادة صومالية حامرك أباهن هاي وحان أباهن هاي إن نقطة بور أوكرنا نقطة حد أبدغاغن حقه إيجي وهذا ركتانو gaari damer kan imka uu ka dugeen oo ka indiraasan oo sii baabee berigii hore gaari damer ba magaalooyinka dhexdeeda biyaha lagu dhaansan jiray gaari damer ka magaalada la keenay biyaha lagu dhaansanayo xagana waa laga xiri jiray xagana waa laga xiri jiray maxaa labada dhinac looga xiri jiray waxa xagga hore ha eego uun anu waxaan ilaahay xagga hore una aragna xagga dambeyaan eegin xagga ha eegin xagga uu jeesan he إلهي يا رسولك يسوى هل كي مريم نبال المرأة بس ملك لها مريم رضا الناس غاية لا يدرك بلي هذا ترى هذا بني آدم كان رالي قلي ولي غاية الله بني آدم رالي كان غني ما يان لكن إلهي جل وعلا يا رسولك يسوى عمل يرد إلهي درتي أدو قبطو وذا استراد إلهي أقود دوو أيا إلهي أدو كان رالي كان غني إن الله لا يرضى عن العبد أن يأكل الأكلة فيحمده عليها أو يشرب الشربة فيحمده عليها النبي جنو عليه الصلاة والسلام وكيلها أدونك إلى هاي وحر لك أن نغضى عنتدى أدعوني السي ما أنت عنتدى أدعونتي يا مركات قادني سنة آتري بسم الله مركات كبتين آتري الحمد لله كبشد بيه مركات كبتين بسم الله آتري مركات عبتين آتري الحمد لله انت ساب إلى هاي رالك أن نغم رسولك كايو لكن هذا استراد من هذا كرالي قلي واللي قال الله بن هذا الرالي كان نقول ما ينوقو وضيبا لعله إنه ها إمام الشافعي رحمه الله أو غيره وحوض مع إن كيس إنه مسألة عمليا وقتصة لبدو دي يكو الضمير وطا أي مركا مقالة تولي سو أقمرين تولو ضد مركا مقايدة فردية لبدو دي مركا وين لغين يعني dadkii markay arkeen odagii wiilkii oo lugaynayo aad u dhidhiidsan oo dameerkiina u garab socdo ayay yiraahdeen war kuwani duqonsana muumidko dameerka fuula bay yiraahdeen markaasuu aba ma maqlaysaa haa waan maqlayaa hay soo soco fuul buur hadaba adigu fuul yarkii buu markaas saaray tuulo kale markaas soo mareen dadkii waxay yiraahdeen war ilmahan bila naxariisti waa maxay bila ixtiraamka isagu waa nin dhalinyare ممكن توصل له جاي أوديك وعيالك ودميرك وصاره مركز الأب ما مغلي سها كذا دعوه هذا ودميرك أنا قافول أيه مركز هذا أوديك يبافول أي طول كلاي سومرين ولا ما قاحف الدعاء تري ورده أنت لا جاي بلان حريص سوى محي لما هتعب ك يا سفر كي اللوك تكود لي إسقى أوديك ودا وين ونن هذا وسفر كوات كي سنة أيه مو علمه يسوع دافو يسوع لغيو مركز الأب ما مغلي سها هذا أديكونا صوف البورة لما ده أديكوا إيه فول عند أمريكي تولك اللي هذا أنا صومرين مركز هذا تكي تولك اللي متيك عين بعيد هذا
ورلا بدن بلا نحرس حقيقي كي ما دنا دمير كتعب كقول دليل دار كقول دليل ما ككلا دعانا أبا ما أركي سبوري ها وكا بين آذن هداد استرع الرالي قلي والله إن الرالي كان نقوني بكوي لكن بين آذن كمدة كلي اللي قرر الرالي قلي كرا وحويان إن هذا ذوق أب حق إلهي الرسول قيس أي جعله نور الرقاب إيا كان إلهي باكار الرالي قلي دون وين أرنت بقدر حبك لله يحبك الخلق وبقدر خوفك من الله يهاب الخلق منك لصالحين تكمل ايا اورنجري حبينت ادغو الله اد جعلاتو ايا بن ادم كنا اي كو جعلانيان حبينت ادغو الهي اد كعبستو ايا ادغنا بن ادم كو اي كهيبسنيان جهه قلدم با ما مجتمع دنيرد ودقامين جهه قلدم جهاد الصحد وحو أيام إلهي أصول نقو وأطوبتك دين تكون دقن كيغو دقالك أغام بحنو دين تإناد برطا دقالك أغام بحنو صلاة إناد تكتا لعك أغام بحضو قرآن إناد خرستا لعك أغام بحضو ذكر إناد سميسا لعك أغام بحضو إن هذا هاي بريدة العكاة ما بحضو هذا ترى لو صوم العكاة بحماية صوم قصوق وفري عمل اللي عمل كإلهي ورالي كنا غنيو إلهي نود وينيا بقول كي سجاشن وحال عورن كرا إلهي وعكده فري بكده بلا العك لكن جهة قلدة ما نود قارن جهة قلدة لود قا قوام حي قف والبوح مود النلاش أديت وين يكون هجاج سلعك سدوا لعكوا السمين لهاب ومركع كف كري أر وأحبر شدي بحوق سارين وأحبر شد مف محمه ووح ونكسل علوم تمادقة إلا برتا وضل كاجي ضد كاجا أدوح كترتا دين الإسلام كوي كوكو ديري قلينيسا وأعدوا لهم ما استطعتم من قوة بإلى هيد أود وحي أذكرتان بإلى هيد قال لا أودي أرصد بإلى هيد أقنت وحي سوق ليس أود أبي سوق ليس هم هذه لا سمجت أود أبي سوق ليس تببركوا أود أبو سوق ليا ذاتك مسلمين توعي جو جيم كرلو قادو وحي سوق ليس أود إلى هيد أودي أرصد هيد سوق ليس نختارنا يلنا ونبهنا سادرت دين توقفه إنه حل جن أذق نندل يرى مالني مدو وحوي الشيخ مر والبينك والنو حديث إنسان والنو حديث إنسان مر كلي نلتش وجنا خير كنا قبلنا جعلها يبدي لكن مر كان سوقي مجتمع يكون ده نقنا حك لا لا نق هذا نيسان يلا بودي وعلم دوليهين إن دين شاط قبسطة أتكو أتكاتا أذكو قمناتا أذكو سقناتا لا بشيء بالله بحنيا إمسا شيء لا بشيء كو مركوه الرئيس وين هذا الله كعبس بوحا قلبك أقول كجر محايا لقفك إلهي يقان الله يقانك إي الله كعبس قاله ما شوو تشوغ وحا كدعا يما إيقا إساق ما ساميان إساق أمرك إلهي مبوقاتا ما شو دون بها تشوغي قفك الله يقانك هذا الله يقان وقفك ذاتك أكشوك أحو مالان هسا مالان إساك ما سامعين يا قفك سهي وعليا أدر أنوك مسلم بانه دين تيدا عندنا وقت نزول ما يقولي عندنا وقت نزول ما يقول الله يقان هذا قفك يهي دين تيسا وقفسا الله كعبس قفك هذا لي يهي معصيك دع ما يقول سيدي قبادي ري مدينة ايه دم بابتي وي دم بابتي علوشان علماء يا اقلي مرقاسي النبي قد نبي قد يدي بأتمد عليه الصلاة والسلام يدو كلي قد سعوتا مرقابي النبي قد اوشيك تي كتر الدم بقاسا ايقا دعي علوشان علماء ايقل النبي الله عبد اينا الدوية دوشية دم بقل لقا قويا ديار وهي قبو بي كتري
إيمانك واقص الله كعبسك واقص عندنا ما أوجان إن إني دم بكشي أولي بعلاش هذا إلما إنه قالنا عندنا ما أوجان لكن إله هيبا أوب وحيلا هذا إله هيبا كو أركا يكو مغلايا آخرنا حسابتي بعد دم بيسو والله كو فضي حدينه أدوم كدو شيء ده إن تلا تشوك هلا جاك جويو سيادة آخرة بلن حريص إله هيبا أدوه هش أدوه بد بعدين مركب النبي موسى عليه السلام حول أبها مي واقص أرد أبها يغير بوكيدي مركاس أبيه دو يرد مركب رسول كو يرد أودكي إن تلا دم بجابا كدعي المنع علوش هو قلي كحي قبدا يدي المهيج ولما نبي يقول نكا وحو كويري قبدا أستر بويد أستر هالشيق بويد هداد عدك لو شاكت وقت كشاكين بكوي ستر العورة بالا إدا يو وفك مسلم كا مؤمن كا عيبتي سواء لا أسترا لا يستر عبد عبدا في الدنيا إلا ستره الله يوم القيامة برسول كويري الضون أضون ولالك يا عيب انتو كو أركو ومقر يوم أسترو إلا هدأي دعذب رسولك يري إساقنا مالك قيامها إلهي عيبه سأسترع يبدأ ولا شاي عيب هذا أركتي أقرها الشيقين أستر هذا أسترتو هذا عيبها إلهي بك قيامك كو أستري دونا قف قدت عيبه قد دوا السعودة دوا قرقرنا برسولك يري عيبتا أقل قد إحلي دوا كو سميي إعد نسن أغين أيا إلهي كو فضي حدا يا مجتمع إحلي دوا رسولك يري ستر العورة كود دالنا قفك عبتي سين لا أسطره أرنت أصحاب رسولك وي أدبي وقود دالنا أهد أهد إن قفك مسلمك عبتي سو أي سنبناك أبحن حتى عمر بن الخطاب الله راليك النقضي مجلس كيسي مالين سوكو حلقة دي هايو أصحاب تواعدين يو حديثي يا أيا وحو أوريي مركا نيف غربون بمركا أوريي قفك سوصيبتي مركا مركز عمر أوحنا قو حيري وقف النيف تاقر ملائكة صوب أحضو الله أكو أسطري ويسدي بابك أجبتك عصوي تسيبو كيري هذا الكامر كيري وسقف قينا وسولك عن جرير بن عبد الله البجلي أو عمر أكفر ديبا قعان تقبت عمر كيري يا أمير المؤمنين سدا وحا كفي عن بير إنا أن التلاذد وركع عصوي ويسيست الفرس مجتمع ونكسن ونجا كشغينا يا ومسلم ومسلم كالعيب دي سأصور يا بهايان مرقاب النبي كويري نينكي إن أنت ماركي سها عيب تيدا أصور عدك لأو شيء قبو كويري وعيد الشيء سقال بلوت بيكو داشي النبي كوكي أنت ويلي يضو ولت هاد داشي ها ويل باد داشي ما شاء الله علي علي الناس كنوتي يو مالنتا الناس كبقو يسيد مالنتا إيه كالي يضو علمهي ولتا ولي بوحى أسرة ديب تبالي الخبز كم اسم أسرة ديب تكتر هو يعن ووحى تسي سنبي محمد إنه المهيجو وهديته للناس يجا وكم مرمو حوني كرو مركو نبي جو أركي أيو نبي جو يدي المهيجا كلاق هذا جينا جيت بالله جو حدا بركي يجي يدو قبطة بقى حطور بالله جو دلها بقى حطور بقى بدل جو دلها أسكري ما كينين سردونا ما سو شيءين عبسودا الله يقام به قبر الله تقعنا به قبر آخرك حسابته ما يسبه صلاة الجنازة دي ابو نبي عمر كده كتو كتير عمر بايلي وما نقزني يستو علمها نوع عاية دشات كتو كني سنبي الله مر كابر عمر ويجا حد بوي ديجا حد صدبات سنين وري مدينة هذا التوبة دا أي توبة كأنت الله قيم لها ويدق لها ابو نبي عليه الصلاة والسلام قبر داس فضلك يا جيلا هاي بقى ترى قبر داس بلق ورسولك وحي كل شيء وفك هذا الله يقانو إلهي عاصم مايون هذا الله يقانو هذا دم بكد عنا وكمر كيف صون وقد إلهي وصون وقد توبت يعني ويا كو توه الرئيس الدين تئنات كل سجناته والزمن كي يدت أنا الراعين كل بيرين سواه ويا وين هذا حتى قف الله يقانا وين هذا حتى قف إيمانه وين هذا تقف الله كعبس لا وين هذا تاع أريك الله بعد يا كود بيريني دين تين أتكون بقنتو أما أتكون توسنا توحة كم إذا بعلم دولين إن هذا هي ستا مجتمع ونعكسن ودين الإسلام بكون نقمايا ما هي سنا مجتمع عينكم أنت ما هي سنا يا ما هي سنا ثلاثة مرقين لا أقدمه أنت مسكيت كتجيسة
لبا مقاحيو برعاكو تالي انتا كوهر إساك كبدا سوق عداد مرتو انتا رونتا شاكيس انتا بنتا شاكيس كبدا انتا ددك بين آدنك خير كشاقينيس انتا شركة وضعيا كبدا انتا إسلام نمدو كوه انتهي يا انتا قبيالدو كوه انتهي انتا قبيالدو كوه انتهي با كبدا انتا مسلمين تجعلي انتا قالدا جعلي قلبك نوفك كيف بدن بيكولتها وادر قصو شينه وردل كيني الدين تين امنو هدو فينا ان شاء الله هذا دول كينا جعل هذا دول في عن بيلهي نسيه دول في عن دد في عن دين في عن بيلهي نسيه احمد دول قال عندها هو تاك تاكل قال دول كو خيرات دي علينا وي سو دمهيسي دد نمدين وي كا سو دماته يك دد نمدي وي كا سو دماتاي دارا هو قاعد عد يا دياره هو قاعد عد يا دشو قاعد عد يا انده هو قاعد عد يا كبه هو قاعد عد ها ايجد وبان حاجه دمنه وكا قرمويهين قلبنا وكا مدويهين مجتمع عسر ومجتمع دمي ويان قالو قلت الله السودان ايا سمركي هور انيغو جوغا ولا ري جيبوتيان مل توله سيدن اسكو ابابولين ان خوغا كلمه سو جيدينيه مركان كبحاي ماشي ان برنامج بابور كفول يبان اركي بلدنا ادو قرخ بدن وحان كوري ما بلدنا دنا غشان حافظ قرخ له بدن له ما يبي يرادن حافظن وحا لوو هيا ددك غغبوبي اي اساس قيبا دلكن لوو هيا هلكن لوو اوريا مقول جير سغاشن جير سديتن جير لحدن جير شنيه لحدن جير تضباتن جير هلكن لوو سو تورا ولا اسكا كينا سدا عاقدة مركب بيها تكعبت سوق خشنك سوسك توري ميسي قالدو متعلم كس علم يجي سمرك يكرر تان إحسان ملا إياكو واي قادانو مالا حدتك الدقاها قبو بلغو حنا نيسك غطوران مركا سان كويري وإلا إمسا كنول وحيرا دور بغل أو دقيتيا هلكا كجرت دور بغل أو دقيتيا هاي دل مين الدلين واي دلين آو دشو دي سيدة توبان جير مالين تي جارين با أبي هو يغو دميس هذا أباها مطوري إن هذا أباها يو داء آد هاي ستوت كفان تو أو تلا دي أباها يبانو خدمين ايا شرفتا وحا كول دين تسلام كا كول يغو هو يدا يو داء إن هذا هو يدا يبان هاي ستوت ونو خدمين ايا أو سحرارة كبي ايا أو نهبي قرق رقا يو سيحي وحا كوغو عن إرداغا كاوناك سمكو برتاي والدك إن أدبار أنغوتو كاي شيء كان كنتي ودين الإسلام كوغو دين الآن حيوان كوقف كوكو حسين قفك بن آدم مركز ثاني يا أبي هم أبو هودي هودود مركز كو صوتورين ها ولي بسي أبين إلى هايين يهوي أي إلى هايين أحسوسان أيا وحلو سمي يمالين ليرا مقعيقا ماذر دي فازر دي مركز يا waxay soo qaadan ful ku bax yarbay soo qaadan wiilkii gabadhii ay dhaleen iyo labaduna ay wataan markaas meel muraayada u dhaxeysa markaas haa halkaa buu abi hooyadii ka salaami u gale maayo salaame maayo dhunkaane maayo cidiyaha ka gure maayo u khidmayne maayo haay inta yaruusi imiday meesha ayuu leeyahay waqti baan naga qaateen ba mid baa la ii sheegay oo leeyahay kana ka shaqeeya kan Soomaaliga kii baan guri inkaar qabe bahamaysha ku keenay adiga hooyada boorada ma xarka ka meedhida hunguriga meel ka soo Soomaaliga la galay moogtaan hatta shaqada noocaas ay inay xaraanta dadku ma garanayaan qof gaala oo ilaahay garanayn oo aakhira garanayn oo asaasaqay ina saxarada ka gurta waa rizqaas waa rizq qurmu weeyaan shariicada islaamku ma ogolo kee baan u yeeray war maxamaysha ku geeyay adiga lacag yar oo badan ba la qaatay bay yiri laa ilaaha illa allah baa ya la qaatay iskiga tag meesha kolkaas aan ku dhibay sheyga ugu cajab badan ee meesha aad ka aragtay ii sheeg wuxuu yiri qaar markay meesha ku dhaxanuunsadaan ee daawada loo bilaabo ee alla arkay inay dhimanaynin qol wada muraayada ah oo sariir ay u dhaxtaa la lagu dhaxrida qofka halkaasoo markaa galgalan markaasaa lagu oranayaa shaqaalaha biyana hasiinina baadna hasiinina hawada dusha buu ka neefsanayaa halkaas laga yaabaa inuu 20 ciso 7 ciso 3 ciso oo galgasho iyo ku arkay markaa naftu halka buur ay ka tiraado
سلعابي كودي مانا ياندتي ادوكو او كونتي المجلس الكاري وداتي يروب يروب كدي غير سلا ودي مانايا ان ادوكو اد كاكاوي نهاري ساتا كاكاي نا ادو نهاري ساتا كاكاوي نادي احترامتا ابها يويدا نبيها ادو لوغا ادو بغدا وحتى كان كاكو سيكو بري ودين تسلام رضا الرب في رضا الوالدين بنبي عليه الصلاه والسلام حتى دون الرب قاين الرالي كان نغدو والد كاغ الرالي قلي برسولك كوي والد كاغ الرالي قلي اذا مجتمع وناكسن حتى تكون نحن نوشهي واحد نغن يساقف مركا وناكسن بان نغن سادرتيد انا كمان مجتمعيه دين ان نكون نحن نولهي دتكو بقول كي بقول ومسلمين وقالوا رن مينو ومسلمين لكن عصيان كاين نغو بدن دين لعان تاين نغو بدن صلاة لعان تاين نغو بدن بين تاين نغو بدن فسقك اين نغو بطي فجورك اين نغو بطي حمانتي با اين نغو بطي زندي با اين نغو بطي عيدي با اين نغو بطي وهي شريعات اين نغرب تاي ايا ما انت مجتمعين صدا او دح ما حايا مركاني قد اللي يرادو مجتمع النوع عاسا انو كد حقاقا ومستحيل ويعدك سهي ويعدك سهي لكن ما حان سمين كرنا وحان سمين كرنا مجتمعا انا كقبو نشغو ما قليسان وارمي ما قليسان ان المجتمع كقبنا محي شغو انا كقبنا وان هجا جكرنا مجتمع مجتمع وان بدلي كرنا بل يريد ان ما انت يكو دلكو جي تشوغا وقالنا اين ندح ايمنين ما ابو بكر عمر بيكو دايدان مسا جون يبون بيكو دايدان واسف يا ابن سوما يكو دايدان بالشيك قالوا ام ايمن قال ما قال ابو محمد احمر مرته لكن صور كشاشه دا ان كارغني اي اي نبدل ما انت سيده لو بدل مركا حتى درك مسلم بدلن واحد كدي كان جاي غدي هيسا مرن وا فاروق وا ما كوما جيران وا موبايل بلا سيم كا سيده دراد يدو حنو باهن هي ور مجتمعا والله هاجاجين كرا مجتمعا ولا بدلي كرا واي دتينو دت فوق ماها فقمة والله قيل إنسان مالن وكان جماعاتكم مركب خروج كبحر وان جو لينا موقت مر قال لي مركب ماشي كوك قيل لي نقوم قال لي أركان بوم يديوني النصو قلنا قال كنا سكن شو قال مركب سأقول محاد عي السلام عليكم محاد عي مركب سول ده إله يوم بتكش كين إنسان ما هقول ها ده إله يوم حبب النبي سيم بول أنا كعبدان كل إله وعسي محاد كو أنا بالكاب بالشيء قوس هالكابو تاجين يعني إنه يراد إيه إلهي وحبه يمسيبا بعض الك إلهي لبقف حق لبقف بعض الك سكوم الرعان كوي الله قيل يوم بعد ورنا قام مسلم كوي رادين أنا كخير كضون يا ورخير كأنا كنوش شجع هذا هذا كو خير كدقيس سنين نجا بحوم بكوي رادين شيك وسك قام مسلم هذا الك يوم بعد إلهي نقول إلهامي يي إن كشك إنه إلهي عظم ديس يا نعم تيس إلهي وينو نعمي كل كان أكو جوعنا يسقى ينسي عرق بيها نادع بيسا بات كان نادع نيسا قعنت نادع حكو قاديس إيش نادع حكو أركيس دكت نادع حكو مغليس أنت أمرك يلا جور منك يا مدحوس الله وقب صدي قل أنا قل هذا الكي عند من ينسي بحي نبوري علومي علومي إلهي دم لا فيه ويدي إن سام حبيبي هذا الكي هذا الآن لها شيطان بيجسيه وروتين وحكستون هاي سنة إلهي من السيبي وردت كأنه مفقو وحي أبا هنيه كليا إلا نستحيه إن قبله قبلها كودة دالان ويلش ويلش كودة دالان ما أنت مساجيدي تعليم تبع النوغة سعطة مراكز تبع النوفرا اجتماعية تبع اللقبان يا دعوة تبع ودنك كسعطة ميل والبا أمد واللوغو تغيا ميقي باللوغو تغيا مقال اللوغو تغيا ميل فق باللوغو تغيا ميل دو باللوغو تغيا دادك وحل عقل لغا دوني مايا وحل الله دبس سعطة وحد اللي بانتانك علي دينتي نقب صدق كل رقم لا بد الشيء هذا قف كل لي ما دبع علم دليهين إن نقطة قف إيمان لو الله كعبسلة وحيكون دي بيرين يسائنا دين تا لكو دقان تاوت كو دكتا إن المجتمع هناك سن أدهشا وحي المجتمع هناك سن كون دي بيرين يان إن دين تا لكو دقان تا ونبي قلنا إن نقويري هل الصاحب إلا قف إيمان لمويان هذا ذو حبحين السنة وفق الله كعبسك الله الله سيئا واحد بحين يسو
حديث كي كلا نبي وكيلها قف والبقف كأول صاحبه دين تأو هيستا دينو نغونا يسا قف والبقف كصاحب كدقان يسا قف كصاحب كدقان يسا دين تيسك اسكيك برسولك كايولي الله صاحبي دين تأو هيستا دينو نغون دغن كيسا دغن كون نغون سيدو ودغمات ودغمي وهي مجتمع ويسا الساميان لذلك النبي قوحا ونقول دي ريكالين ونلاقي هاي قف ولو بقف الله صاحبي اسكيك برسولك أو يكون قبل هذا الدين جاء الدين توضا برهنا أسطوران حشوات كبدن له أخلاق ده ونعكسن له دعوة ده يخير ككل حرن الله صاحبان دلنا يردنا ما أنت دلنا يرو حد هاي ساتان مساجد يدعوة دي الدين تي يخير ككل حرنة نم والله إن شاء الله تعالى خير ك الدنيا اللي توجا إن فرصة ده كل دافنة إن تذيرت هاي إلى هي طاعدي سي الدين تي سقطوس إن شاء الله هذا قولوا إن شاء الله هذا ديار منا إن شاء الله الله هنا نقول أنفعه إلهنا كل جندل بيجنا الله دافو دم بيجوالدين تنا الله دافو يعني وحى أنكو هذا اللي ونا جنا إلهي عز وجل استقامة أي نقول سيو نقول ما حجية نقول ما نقبته وحي عن شغلي هو كل من الله هنا جل هذا وبالله توفيق وصلى الله على سيدنا محمد بعد ونوضم بين إن شاء الله.